يا حبيب الله. الحمد لله، الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين. وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله وكونوا مع الصادقين. سبحان الله. صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم، محمد سيد الكونين والثقلين والفريقين من عرب ومن عجم، هو الحبيب الذي ترجى شفاعته لكل هول من الأهوال مقتحم. معزز سامعين حضرات، جي منهنجا سائين. عاشقان مصطفيٰ، غلامان مصطفيٰ، جي منهنجا سائين. مان اوهان جي سامهون تقرير جي لاء نه آهيان بيٺو، صرف ۽ صرف محمدي لسٽ ۾ نالو لکرائيندم، محمدي لسٽ ۾ نالو ڳڻائيندم. اوهان سڀ سچي محبت وارا آهيو، چوڻ جي ڪا ضرورت ناهي. هتي زمين سان ڄمي ويهڻ، ايڏي گرمي جي باوجود ڪنهن ٻي جماعت ۾ مان اهڙو جذبو، محبت، جنون ناهي ڏٺو. اگر هن دور ۾ اگر دنيا وارن کي ڏسڻو آهي ته توهان غلامن، توهان ديوانن، توهان مستانن کي ڏسڻ اچو. سبحان الله. اها ئي محبت آ، اهو ئي جذبو آ، اهو ئي سچو عقيدو آ جو ايڏي گرمي، سخت گرمي ۾ ڄمي ويهڻ، هتي اوهان جو اچڻ اها الله جي رضا آهي. الله جي رضا آهي تڏهن ته عرض ڪندم ته الله جي به عطا آهي. هي جيڪو توهان جي دلين ۾ سڪون قرار آهي اها الله جي عطا آهي، اها الله جي رضا آهي، اهو الله جو ڪرم آهي، اها ڊائريڪٽ سرڪار مدينه شهنشاهه مدينه جي نظر گنبد خضراء مان اڄ اسان ۽ توهان تي پهچي رهي آهي. سبحان الله سبحان الله. بس مان اهو ئي عرض رکندم سچي عقيدي سان سچي محبت سان دل واري برتن کي سڌو رکڻ اسان ۽ توهان جو ڪم آهي. ان دل واري برتن کي ڀرڻ هي اسان جو عقيدو آ، مضبوط عقيدو آ. ان دل واري برتن کي ڀرڻ سرڪار مدينه شهنشاهه مدينه جو ڪم آ. ۽ اوهان سڀ اهل ذڪر وارا آهيو، اوهان سڀ ڪامل اڪمل مرشد وارا آهيو، ٻيو اهو به عرض رکڻ ضروري آهي، دنيا وارن کي ٻڌائڻ ضروري آهي، سچي عقيدي سان، سچي محبت سان خالي جهولين کي سڌو رکڻ اسان ۽ توهان جو ڪم آهي، ان خالي جهولين کي ڀرڻ اسان. اسان ۽ توهان جي ڪامل اڪمل مرشد جو ڪم آهي. سبحان الله. هتي چوڻ جي ضرورت ناهي هوندي، هتي چوڻ جي زبان سان ضرورت ناهي هوندي، دل ئي دل ۾ عرض ڪرڻ سچي مريد جو ڪم هوندو آ، ان دل جي تمنا خالي جهولن کي ڀرڻ ڪامل اڪمل مرشد جو ڪم هوندو آ. سبحان الله سبحان الله. ذڪر ڪري چئو الله باواز بلند چئو الله تڙپ پيدا ڪيو تڙپ پيدا ڪيو گرمي جو زور ٽٽي الله. تصور پنهنجي ڪامل اڪمل مرشد جو هجي، دل مان زبان مان اهو آواز اهو ورد جاري هجي، الله هٿن کي پرچم بڻائي لهرايو. سڀ تعريفون الله تعالي جي لاء آهن جيڪو خالق و مالڪ آهي، الله ئي معبود آهي، الله ئي مقصود آهي، الله وحده لا شريڪ آهي، الله وحده لا شريڪ آهي، الله تعالي جي قدرت بي مثل بي مثال آهي. بيشمار درود و سلام. آقا عليه الصلوة والسلام جي ذات مقدسه جي مٿان. الله تعالي پنهنجي پياري حبيب محمد مصطفي احمد مجتبي صلي الله تعالي عليه واله وسلم کي وڏو شان وڏو مقام عطا فرمائي هن دنيا جي تختي تي مبعوث فرمايو آهي. الله تعالي پنهنجي حبيب کي ڇا عرض ڪيم وڏو شان عطا فرمايو آهي ۽ الله تعالي کي پنهنجي حبيب جي امت جا ولي تمام گهڻا پيارا محبوب آهن. بيشڪ بيشڪ. اهي ڪهڙا ٻانها؟ الله تعاليٰ کي پنهنجي حبيب جا صالحين، صادقين، الله جا ڪامل ۽ اڪمل ولي به پنهنجي حبيب جي صدقي پيارا آهن. الله الله تعاليٰ جي ڪامل ولين جي صحبت، محبت، الله جي ڪامل اڪمل ولين جي محبت ۽ صحبت دنيا ۾ به ڪم ايندي ته قبر ۾ به ڪم ايندي ته آخرت ۾ به ڪم ايندي ۽ الله تعالي ۽ الله تعالي جي مقبول ٻانهن ڪامل ولين جي صحبت سان الله جو خوف پيدا ٿيندو آهي. ڇا عرض ڪيم؟ الله جي ڪامل اڪمل ولي جي صحبت سان دلين ۾ الله جو سچو خوف پيدا ٿيندو آهي ۽ سرڪار عليه الصلوة والسلام جي سچي محبت دلين ۾ پيدا ٿيندي آهي. اگر الله جو سچو خوف پيدا ڪندا آهن ته الله جا ڪامل اڪمل ولي ۽ سرڪار جي عشق محبت ۾ رڱيندو آهي ته پنهنجو ڪامل اڪمل مرشد رڱيندو آهي. ۽ الله جا ڪامل اڪمل ولي ئي سرڪار عليه الصلوة والسلام جي شريعت سنت مطهره جا صحيح صحيح پابند بڻائيندا آهن. الله جا ڪامل اڪمل ولي ئي الله تعالي جي سچي توحيد، ذرا غور سان ٻڌو ڇا عرض ڪيم، الله الله جا ڪامل اڪمل ولي ئي الله جي سچي توحيد واري رنگ ۾ رڱيندا آهن. الله جا ڪامل اڪمل ولي ئي سرڪار عليه الصلوة والسلام جي سچي محبت سيکاريندا آهن ۽ سچي محبت جا درس ڏيندا آهن. انهن الله وارن ڪامل ولين جي صحبت اختيار ڪرڻ جو الله تعالي پاڻ حڪم فرمائي رهيو آهي. الله تعالي قرآن مجيد فرقان حميد ۾ ارشاد ٿو فرمائي، يا ايها الذين يا ايها الذين آمنوا يا ايها الذين آمنوا اتقوا الله وڪونوا مع الصادقين يا ايها الذين آمنوا اي ايمان وارؤ الله کان ڊڄو ۽ سچن صادقن صالحن الله جي ڪامل اڪمل ولين جي صحبت اختيار ڪيو. سبحان الله سبحان الله. الله تعالي کي پنهنجي حبيب جي امت جا ولي پيارا آهن. الله تعالي ڇا حڪم ٿو فرمائي؟ اي ايمان وارؤ! الله کان ڊڄو ۽. منهنجي ڪامل اڪمل ولين منهنجي مقبول ٻانهن جي صحبت اختيار ڪيو. الله تعالي هن آيت ڪريمه ۾ ايمان وارن کي پنهنجو الله تعالي هن آيت ڪريمه ۾ ايمان وارن کي پنهنجو خوف رکڻ ۽ سچن ٻانهن، صالح ٻانهن، پنهنجي ڪامل اڪمل ولين جي صحبت ڪرڻ جو حڪم فرمائي رهيو آهي. جن مؤمنن کي. جن مؤمنن کي الله تعالي پنهنجي ڪاملن، صالحن، سچن ٻانهن، پنهنجي ڪامل ولين جي صحبت نصيب فرمائي آهي ته انهن مؤمنن تي دنيا ۾ به ڪرم آهي ته انهن مؤمنن تي موت واري وقت به ڪرم ٿيندو، انهن مؤمنن تي قبر ۾ به ڪرم ٿيندو. بيشڪ سبحان الله. جن مؤمنن جي نسبت، جن مؤمنن جي نسبت، جن مؤمنن جي محبت الله جي ڪامل اڪمل ولي سان آهي، ان مؤمن تي محشر ۾ به ڪرم ٿيندو. الله جي مقبول ٻانهن، ڪامل ولين جي صحبت. الله جي مقبول ٻانهن، ڪامل ولين جي صحبت شيطان جي شر ۽ نفس اماري کان بچائيندي آهي. يعني الله جي ڪامل ولين جي صحبت ڍال آهي، ڍال آهي. يعني الله جي ڪامل اڪمل ولين جي صحبت شيطان جي شر ۽ نفس اماري کان بچائيندي آهي. الله جي ڪامل ولي جي صحبت الله جي قرب ۽ سرڪار عليه الصلوة والسلام جي قريب ڪندي آهي. سرڪار جي قريب ڪندي آهي نه الله جي ڪامل ولين جي صحبت. اسان جا ڪامل اڪمل مرشد ته اسان جي دلين ۾ اسان ۾ سچي توحيد به پنهنجي نظر سان پيدا فرمائي اٿئون ته ۽ سرڪار جي سچي محبت سان به رنگي ڇڏيو اٿئون. آهي نه اهو محمدي رنگ آهي نه سچي توحيد آهي ته خدا جو قسم آ صحيح صحيح توحيد آهي ته اهل سنت جماعت جنهن جو ڪامل اڪمل مرشد آ انهن ۾ سچي توحيد آهي. سبحان الله. سرڪار جو عشق سرڪار جي سچي محبت ۽ تڙپ آهي ته مان چوندم ته ڪامل اڪمل مرشد واري ۾ آهي اها سرڪار جي سچي محبت تڙپ هن وقت توهان ۾. منهنجا رب تنهنجي عزت جو قسم مان ضرور تمام انسانن کي گمراهه ڪندس مگر انهن انهن مان جيڪي تنهنجا مخلص ٻانها چونڊيل ٻانها مقبول ٻانها جيڪي تنهنجا ڪامل اڪمل ولي آهن انهن تي منهنجو مڪر و فريب نه هلي سگهندو. انهن تي منهنجو مڪر و فريب نه هلي سگهندو، يعني شيطان هر انسان کي پنهنجي مڪر و فريب سان بهڪائي ۽ ڀٽڪائي ٿو، پر الله جا مقبول ٻانها، الله جا ڪامل اڪمل ولي شيطان جي مڪر و فريب کان محفوظ آهن. الله جا ڪامل اڪمل ولي شيطان جي مڪر و فريب کان محفوظ آهن. جيڪو مؤمن الله جي ڪامل ولي جي صحبت رفاقت اختيار ڪندو ته اهو مؤمن به شيطان ملعون جي مڪر و فريب کان بچي ويندو. اهو مؤمن شيطان ملعون جي مڪر و فريب کان بچي ويندو. الله جا ڪامل اڪمل ولي شيطان جي شر کان بچائي. ذرا غور سان ٻڌو، الله جا ڪامل اڪمل ولي شيطان جي شر کان بچائي. الله جي سچي توحيد واري رنگ ۾ رنگي ۽ سرڪار جي سچي محبت سيکاري، سرڪار جي شريعت سنت جو پابند بڻائي نيڪ بخت بڻائي ڇڏيندا آهن. سبحان الله سبحان الله. جيئن توهان کي پنهنجي نگاهن سان مرشدن ڪريمن نيڪ بڻائي ڇڏيو. اسان وڏا بدبخت هياسين، اسان گناهن جي گپ ۾ گچيل هياسين، پر جڏهن مرشدن ڪريمن نظر ڦيرائي، مرشدن ڪريمن جي صحبت ۾ آياسين ته اسان جون تقديرون بدلايون آهن ته پنهنجي ڪامل اڪمل مرشد حسين قمبر واري تقديرون بدلائي ڇڏيون. بيشڪ بيشڪ. پوء ذڪر ڪري چئو الله. الله. ڇا عرض ڪيم؟ الله جا ڪامل اڪمل ولي پنهنجي نگاهن سان گنهگارن جي تقديرن کي بدلائي ڇڏيندا آهن. اصحاب ڪهف وارن ولين ذرا غور ڪجو سڀ سمجهدار آهيو. اصحاب ڪهف وارن ولين جي صحبت ۾، بني اسرائيل جي ولين جي صحبت ۾ ڪتو ويٺو ته ان ڪتي کي الله تعاليٰ قيامت جي ڏينهن انساني صورت عطا ڪري جنت عطا فرمائيندو. ولين جي صحبت جي ڪري ان ڪتي جو ذڪر الله تعالي قرآن مجيد فرقان حميد ۾ فرمايو آهي ته الله تعالي فرمائي ٿو وڪلبهم باسط ذراعيه بالوصيد ۽ انهن ولين جو ڪتو انهن ولين جو ڪتو پنهنجا بازو وڇائي ويٺو آهي غار جي دروازي تي. ذرا غور ڪجو جيڪڏهن الله جي ولين جي پويان هلڻ جي ڪري الله جي ولين جي صحبت اختيار ڪرڻ جي ڪري الله تعالي قيامت جي ڏينهن ان ڪتي کي انساني صورت عطا فرمائيندو الله جي ڪامل ولين جي صحبت اختيار ڪرڻ جي ڪري الله تعالي ان ڪتي کي ان ڪتي کي جنت عطا فرمائيندو ان ڪتي صحبت اختيار ڪئي هئي بني اسرائيل جي امت جي ولين جي ان ڪتي صحبت اختيار ڪئي هئي بني اسرائيل جي ولين جي ته ان ڪتي تي اهو ڪرم ٿيو جيڪو الله جي حبيب جي امت جي ولين ڪامل ولين جي صحبت اختيار ڪندو ته ان جي مٿان ڪيترو ڪرم ٿيندو. سبحان الله سبحان الله. ذرا سوچو جيڪو بني اسرائيل قوم جو ڪتو ولين جي صحبت ۾ وڃي غار جي دروازي تي ويهي ٿو، الله جي ولين جي صحبت اختيار ڪري ٿو، الله تعالي ان جي مٿان هيترو ڪرم فرمائي ٿو. پر جيڪو سرڪار عليه الصلوة والسلام جي امت جي ولين، الله جي ڪامل اڪمل ولين جي صحبت اختيار ڪندو ته ان جي مٿان ڪيترو ڪرم هوندو، يقيناً الله تعالي ان جي مٿان پنهنجي رحمت، پنهنجي ڪرم جون بارشون برسائيندو. ۽ ان جي دنيا به آباد فرمائيندو ۽ ان جي آخرت به آباد فرمائيندو. جيڪڏهن ان ڪتي، جانور، جيڪڏهن ان ڪتي، جانور، الله جي ڪامل اڪمل ولين، بني اسرائيل جي ولين کي سڃاڻي، انهن جي صحبت اختيار ڪئي، جيڪڏهن ڇا عرض ڪيم، جيڪڏهن ان ڪتي يعني جانور، الله جي ولين، بني اسرائيل قوم جي ولين جي صحبت يعني الله جي ڪامل اڪمل ولين کي سڃاڻي انهن جي صحبت اختيار ڪئي. جيڪڏهن اڄ ڪو الله جي ڪامل ولين جي شان کي نٿو سڃاڻي اهو ان ڪتي کان به بدتر آهي. اهو ان ڪتي کان به بدتر آهي جيڪو الله جي ڪامل اڪمل ولين جي شان کي نٿو سڃاڻي پر مان اهو ائين چوندم. پر جيڪو اهل بيت سرڪار جي اهل بيت هي ته بني اسرائيل قوم جا بني اسرائيل قوم جا ڪامل ولي هيا. جن جي ڪتي ٿورڙي صحبت ڪئي. دروازي تي ويٺو ته الله تعالي انهن کي ان کي قيامت جي ڏينهن انساني صورت عطا فرمائيندو ۽ ان ڪتي کي جنت ۾ داخل ڪيو ويندو ۽ ان ڪتي جو ذڪر قرآن ۾ آهي جيڪو ڪتو جانور الله جي ولين جي صحبت ڪري ٿو. وري مان اهو عرض رکندم جيڪو الله جي ولين سان دشمني رکي ٿو، جيڪو الله جي ولين جي شان کي نٿو سڃاڻي، جيڪو سرڪار جي اهل بيت اطهار، سرڪار جي اهل بيت اطهار، اما سيده طيبه طاهره، اما خاتون جنت جي شان کي نٿو سڃاڻي، جيڪو مولا علي. مشڪل ڪشا جي شان کي نٿو سڃاڻي، جيڪو امام حسن سائين جي شان کي نٿو سڃاڻي، جيڪو امام حسين سائين جي شان کي نٿو سڃاڻي، جيڪو ڪربلا وارن جي شان کي نٿو سڃاڻي، جيڪو سرڪار جي تمام اهل بيت اطهار جي شان کي نٿو سڃاڻي، اهو ملعون ان ڪتي کان به بدتر. اهو ملعون ان ڪتي کان به بدتر آهي، جيڪو صحابه ڪرام جي شان کي نٿو سڃاڻي، اهو ملعون ان ڪتي کان به بدتر آهي. الحمدلله اسان ۾ اسان جو اهو ڪامل اڪمل مرشد آهي جن اسان کي الله جي سچي توحيد به سيکاري آهي ته سرڪار جي عشق ۾ رنگيو اٿئون، سرڪار جي عشق محبت جا سبق به ڏنا اٿئون. ۽ اسان کي اهل بيت جي سچي محبت ۽ سچي غلامي به سيکاري اٿئون. اگر اهل بيت جي سچي محبت، سچي غلامي دنيا وارؤ توهان کي سکڻي آهي ته هنن حسين جماعت مان جي سکڻي آهي. توهان کي صحابه ڪرام جي محبت به هن جماعت مان ملندي. صديق اڪبر، فاروق اعظم، عثمان غني، مولا علي مشڪل ڪشا جي محبت، سرڪار جي تمام صحابه ڪرام جي محبت ۽ سرڪار جي تمام اهل بيت اطهار جي محبت ۽ تمام اولياء ڪاملين صالحين جي محبت توهان کي ملندي ته هن حسيني جماعت مان ملندو. سبحان الله. هتي ته توڙڻ جي ڳالهه ئي ناهي هوندي. هتي ته توڙڻ، توڙڻ جي، توڙڻ جي ڳالهه ئي ناهي هوندي. هتي جوڙڻ جي ڳالهه هوندي آهي. اسان جا ڪامل اڪمل مرشد توڙيندا ناهن، جوڙيندا آهن. الله تعالي پنهنجي ڪامل ولين کي وڏو شان عطا فرمايو آهي. سرڪار جي حديث آ، سرڪار فرمائن ٿا. الله تعالي سوچو جيڪي مان حديث بيان ڪندو غور سان ٻڌجو. الله تعالي پنهنجي ڪامل اڪمل مقبول ٻانهن کي وڏو شان عطا فرمايو. سرڪار فرمائن ٿا، عن ابن عباس. ان رسول الله صلي الله عليه وسلم قال ان موسي بن موسي بن عمران مر برجل وهو يضطرب فقال يدعو الله له ان يعافيه فقيل له يا موسي انه ليس الذي يصيبه حظ من حظ من ابليس ولكنه جمع نفسه لي فهو الذي يرى اني انظر اليه كل يوم مرة وتعجب من طاعته لي فمره فليدع لك فان له عندي كل يوم دعوة. الله تعالي پنهنجي ڪامل اڪمل ولين کي وڏو شان وڏو مقام عطا فرمايو آهي. روايت آهي حضرت عبدالله بن عباس بيان ڪن ته بيشڪ رسول الله صلي الله عليه وسلم جن فرمايو ته حضرت موسيٰ عليه السلام سرڪار فرمايو حضرت موسيٰ عليه السلام هڪ ماڻهو جي ڀرسان گذريو. ذرا غور سان ٻڌو، سرڪار فرمايو حضرت موسيٰ عليه السلام هڪ ماڻهو جي ڀرسان گذريو، اهو الله جو پيارو ٻانهو، الله جو مقبول ٻانهو هو، اهو ماڻهو الله جي خوف ۾ بيٺو هيو. موسيٰ عليه السلام اتي بيهي الله تعاليٰ کان دعا گهري. موسيٰ عليه السلام جڏهن ان شخص کي ڏٺو اتي بيهي الله تعاليٰ کان دعا گهري، الله جي بارگاهه ۾ دعا گهري ته يا الله هن جي پريشاني دور فرماء. موسيٰ عليه السلام کي الله تعاليٰ فرمايو. اي موسيٰ! هي ٻانهو، اي موسيٰ! هي ٻانهو اهو ناهي جنهن تي شيطان جو مڪر و فريب هلندو هجي. جڏهن موسيٰ عليه السلام دعا فرمائي ته يا الله هن ٻانهي جي پريشاني دور فرماء ته الله تعاليٰ فرمايو اي موسيٰ! هي ٻانهو اهو ناهي جنهن تي شيطان جو مڪر و فريب هلندو هجي بلڪه هن منهنجي ٻانهي. پنهنجي نفس کي منهنجي لاء بخايل رکيو آهي، منهنجي رضا خاطر، ۽ هي ٻانهو مون تي يقين رکي ٿو ته مان هر روز هن کي ڪيئي مرتبا ڏسندو آهيان، هر روز هن تي ڪيئي مرتبا پنهنجي نظر ڪرم ڦيرائيندو آهيان. سبحان الله. الله تعالي فرمايو، اي موسيٰ! مان پنهنجي مقبول ٻانهي جي اطاعت کان، عبادت کان، اطاعت کان ڏاڍو خوش آهيان. اي موسيٰ! الله تعالي فرمايو، اي موسيٰ! تون ان نيڪ ٻانهي کي چئو ته اهو نيڪ ٻانهو تنهنجي لاء دعا گهري. اي الله جي ڪامل اڪمل ولين جو شان! الله تعالي فرمايو، اي موسيٰ! تون پنهنجي لاء ان ٻانهي کي عرض ڪر ته تنهنجي لاء دعا گهري. بيشڪ الله تعالي فرمايو، بيشڪ مان هر روز ان پنهنجي مقبول ٻانهي جي دعا قبول فرمائيندو آهيان. سبحان الله. الله تعالي ڇا فرمايو، بيشڪ اي موسيٰ! مان پنهنجي هر روز ان نيڪ ٻانهي جي، ان مقبول ٻانهي جي دعا قبول فرمائيندو آهيان. يعني سرڪار فرمايو، الله تعالي کي پنهنجا مقبول ٻانها پيارا آهن. يعني الله کي پنهنجا مقبول ٻانها تمام گهڻا پيارا آهن ۽ الله تعالي پنهنجي مقبول ٻانهن کي شيطان جي مڪر و فريب کان محفوظ فرمائي ڇڏيو آهي. الله جا مقبول ٻانها، الله جا ڪامل اڪمل ولي پنهنجي زندگي الله جي رضا خاطر بسر ڪندا آهن. سبحان الله. الله جا مقبول ٻانها پنهنجي زندگي جي هر لمحي کي الله جي رضا خاطر بسر ڪندا آهن. الله تعالي پنهنجي مقبول ٻانهن، پنهنجي ڪامل اڪمل ولين جي دعا کي ڪڏهن به رد نه فرمائيندو آهي، ڪڏهن به رد نه فرمائيندو آهي ۽ انهن جي دعا کي ضرور قبول فرمائيندو آهي. جيڪو ان الله جي ڪامل انهن الله جي ڪامل ولين جي صحبت ۾ ويهندو آهي ته الله تعالي ان گنهگار، ان گنهگار بدبخت کي به نيڪ بخت بڻائي ڇڏيندو آهي. يا ايها الذين. الله سبحان الله. اي ايمان وارؤ الله کان ڊڄو ۽ سچن صالحن منهنجي مقبول ٻانهن منهنجي ڪامل اڪمل ولين جي صحبت اختيار ڪيو يعني الله وارن جي صحبت ڪچهري ۾ وڃي ويهو. سرڪار جي ٻي حديث سرڪار فرمائن ٿا، امام حسن کان روايت آهي، عن الحسن ان رسول الله صلي الله عليه وسلم ان بدلاء امتي لم يدخلوا الجنة بڪثرت صلاتهم ولا صيامهم ولڪن دخلوها بسلامت صدورهم وسخاوت انفسهم. روايت آهي حضرت امام حسن المجتبيٰ کان، امام حسن سائين به اسان جا آهن، روايت آهي امام حسن کان رسول الله صلي الله عليه وسلم جن فرمايو، بيان ڪن ٿا، سرڪار فرمايو، بيشڪ منهنجي امت جا ولي، بيشڪ سرڪار فرمائن ٿا، بيشڪ منهنجي امت جا ولي جنت ۾ نماز ۽ روزن، نماز ۽ روزن جي ڪثرت جي سبب جنت ۾ داخل نه ٿيندا، بلڪه اهي سينن جي سلامتي، بلڪه اهي سينن جي سلامتي يعني خوف خدا جي سبب ۽ نفس جي سخاوت جي سبب منهنجا نيڪ الله جا نيڪ ٻانها جنت ۾ داخل ٿيندا. سبحان الله سبحان الله. يعني سرڪار فرمايو، منهنجي امت جا ڪامل ولي، يعني سرڪار فرمايو، منهنجي امت جا ڪامل ولي الله جو خوف پنهنجي سيني ۾ رکن ٿا ۽. صحبت ڪرڻ وارن مؤمنن کي الله جي سچي توحيد ۽ منهنجي سچي محبت جا سبق سيکارين ٿا. سبحان الله. الله جي ڪامل اڪمل ولين جي صحبت الله جي سچي توحيد ملندي آهي آهي نه آهي نه آهي چو الله وحده لا شريڪ آهي باواز بلند چو الله ئي معبود آهي باواز بلند هٿن کي اڄ پرچم بڻايو چو الله وحده لا شريڪ آهي الله ئي معبود آهي الله ئي مقصود آهي الله تعالي جي قدرت بي مثل بي مثال آهي. اي سرڪار جي سچي محبت الله وارا ئي سيکاريندا آهن سرڪار جي سچي محبت جو سبق پنهنجو ڪامل اڪمل ئي مرشد ئي ڏيندو آهي. اها جيڪي توهان جي سينن ۾ سرڪار جي محبت آ، اها شريعت سنت آهي ته پنهنجي ڪامل اڪمل مرشد جي نظر سان آهي. اسان ۾ شريعت آهي، ڏاڙهي آهي، نماز آهي، اڇو لباس آيو، نماز آئي ته پنهنجي ڪامل اڪمل مرشد جي نظر سان آهي. جڏهن مرشد ڪامل اسان تي نظرون نگاهون جو ڦيرايون ته اسان جون تقديرون بدلجي ويون. ذڪر ڪري چئو الله. الله. محبوبن مرشدن ڪريمن جي آمد آ. دوستو زوردار نعري جو جواب. نعري تڪبير. نعري رسالت. نعري تحقيق. مرشد حسين رهبر حسين حيدر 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 حيدر. للڪار سان للڪار سان. حيدر حيدر حيدر. سبحان الله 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 ذڪر ڪري چئو الله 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 گهور مرشد تنهنجي سلامت سان ٻچا ٻار گهور سبحان الله الله الله. دوستو سڀ تڪڙ ۾ ويهي رهيو تڪڙ ۾ ويهي رهيو تڪڙ ۾. سڀئي جلدي جلدي ويهي رهو، سڀني کي زيارت نصيب ٿيندي، سڀ ويهي رهو. الله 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 الله. الله دوستو سڀ ويهي رهو حضرت سين صاحبزادن جي تقرير. يعني سرڪار فرمايو يعني سرڪار فرمايو منهنجي امت جا ڪامل ولي الله جو خوف پنهنجي سينن ۾ رکن ٿا ۽ صحبت ڪرڻ وارن مؤمنن کي الله جي سچي توحيد ۽ منهنجي سچي محبت سيکارين ٿا. ائين آهي نه؟ سچي توحيد اسان ۾ آهي. اسان کي سيکاري آ ته پنهنجي ڪامل اڪمل مرشد سيکاري آ. ڇا عرض ڪيم، اگر سرڪار جي سچي محبت، سرڪار جي سچي اطاعت آهي ته پنهنجي ڪامل اڪمل مرشد جي نظر سان آهي. ته الله تعالي فرمائي ٿو، يا ايها الذين آمنوا اتقوا الله وڪونوا مع الصادقين. اي ايمان وارؤ! ايمان وارا! بي ايمانؤ نه! يا ايها الذين آمنوا اي ايمان وارؤ! الله کان ڊڄو! ۽ الله جو خوف پيدا ڪيو ۽ منهنجي سچن ٻانهن، منهنجي مقبول ٻانهن، منهنجي صالحين، ڪاملين، منهنجي ڪامل اڪمل ولين جي صحبت اختيار ڪيو. اهي ڪامل اڪمل ولي ڪهڙا آهن؟ اي سرڪار! انهن الله جي ڪامل اڪمل ولين، مقبول ٻانهن جي لاء فرمائن ٿا، عن عن الفراسية قال لرسول الله صلي الله عليه وسلم اسأل يا رسول الله قال لا وان كنت سائلا لا بد لا بد فاسأل الصالحين. روايت آهي حضرت فراسي کان رسول الله صلي الله عليه وسلم جن جي خدمت ۾ عرض ڪيو ويو يا رسول الله صلي الله عليه وسلم ڇا مان ماڻهن کان سوال ڪري سگهان ٿو؟ سرڪار فرمايو لا، سرڪار فرمايو لا نه، لا وان ڪنت سائلا لا بد فاسال الصالحين سرڪار فرمايو نه، سرڪار فرمايو نه، جيڪڏهن توکي سوال ڪرڻ ضروري هجي ته صرف صالحين الله جي ڪامل اڪمل ولين کان ئي سوال ڪر. سرڪار ڇا فرمايو، جيڪڏهن توکي سوال ڪرڻو هجي ته الله جي ڪامل اڪمل ولين کان سوال ڪر، اهي ئي تنهنجي مدد ڪري سگهن ٿا، اهي ئي تنهنجي مدد ڪري سگهن ٿا، يعني الله جي ڪامل ولين جي صحبت ۾ وڃي جيڪو سوال ڪندو ته الله جي عطا سان الله جا ڪامل اڪمل ولي تنهنجي ان سوال کي پورو ڪندا. الله جي بارگاهه ۾ ائين هٿ کڻندا. مان ته اهو چوندو آهيان، اي حسيني فقيرؤ! زبان سان چوڻ جي ضرورت ناهي، دل ئي دل ۾ خدا جو قسم آ، سچي عقيدي سان، سچي محبت سان عرض ڪرڻ تنهنجو ڪم آهي، تنهنجي ڪم کي ٺاهڻ الله جي عطا سان. الله جي عطا سان اسان ۽ توهان جي ڪامل اڪمل مرشد جو ڪم آهي. سرڪار جي ٻي حديث آ، سرڪار فرمائن ٿا، عن ابن عباس قال قيل يا رسول الله اي جلسائنا خير قال من ذڪرڪم الله روجته وزادني علمڪم ومنطقه وذڪرڪم بالاخرة عمله. روايت آهي عبدالله بن عباس سرڪار جي خدمت اقدس ۾ عرض ڪيو ويو يا رسول الله صلي الله عليه وسلم اسان جو بهترين ساٿي. اسان جو بهترين ساٿي، بهترين صحبت ۽ بهترين ساٿي ڪهڙو آهي؟ سرڪار فرمايو، توهان جو بهترين ساٿي اهو آهي. سرڪار فرمايو، توهان جو بهترين ساٿي اهو آهي جو اوهان جي لاء بهترين صحبت ان جي آهي. سرڪار فرمايو، جنهن جي ڏسڻ سان الله ياد اچي. سرڪار جي خدمت ۾ ڇا عرض ڪيو، بهترين ساٿي ۽ بهترين صحبت يا رسول الله ڪهڙي آهي؟ سرڪار ڇا فرمايو؟ سرڪار فرمايو، توهان جي لاء بهترين ساٿي اهو آهي، جنهن جي ڏسڻ سان الله ياد اچي، جنهن جي چهري تي نظر پوي ته از خود دل مان زبان مان اهو آواز جاري ٿئي، الله. اڳتي سرڪار فرمائن ٿا. ۽ جنهن جي گفتگو اوهان جي علم ۾ اضافو ڪري ۽ جنهن جو عمل، اڳتي سرڪار فرمائن ٿا، ۽ جنهن جو عمل اوهان کي آخرت جي ياد ڏيارائي. يعني سرڪار فرمايو، الله جي ڪامل ولي جي صحبت اختيار ڪيو، جنهن جي چهري مبارڪ تي نظر پوڻ سان الله ياد اچي، جنهن جي گفتگو ٻڌڻ سان الله جو خوف دل ۾ پيدا ٿئي ۽ سرڪار جي سچي محبت دل ۾ پيدا ٿئي ۽ جنهن جي صحبت اختيار ڪرڻ سان بد بخت نيڪ بخت بڻجي وڃي، بي عمل با عمل بڻجي وڃي. الحمدلله دنيا وارن کي مان ٻڌائڻ ٿو چاهيان ته الله تعالي هن دجالي دور ۾ پرفتن دور ۾ اهي سڀ خوبيون اهي سڀ نشانيون رکيون آهن ته اسان جي ڪامل اڪمل مرشد ۾ ئي رکيون آهن. بيشڪ. آهن جي مرشدن ڪريمن جي ڏسڻ سان الله ياد ايندو آهي ۽ مرشدن ڪريمن جي عمل سان گفتار سان آخرت ياد ايندي آهي. الله جي ڪامل اڪمل ولين جو چهرو چقمق ٿو ۽ دلين کي شڪيندي ٿو. ڪهڙي طرح سرڪار فرمائن ٿا، الله جي ڪامل اڪمل ولي جي نشاني سرڪار بيان فرمائن ٿا، اذا رؤوا ذڪر الله، سرڪار فرمائن ٿا، الله جو ڪامل اڪمل ولي، الله جو مقبول ٻانهو، الله جو نيڪ ٻانهو، الله جو مقبول ڪامل اڪمل ولي اهو آهي، جنهن جي چهري تي نظر پوي، از خود دل مان زبان مان هي آواز جاري ٿئي، الله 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 الله. يا ايها الذين آمنوا اتقوا الله وڪونوا مع الصادقين. الحمدلله الله جي ولين جي محبت اسان سينن ۾ آهي. پر اي حسيني غلامؤ! ملن مولوين جي چوڻ تي نه لڳو ٻيو نمبر ملا جيڪي اوهان جي دلين مان سرڪار جي اهل بيت جي محبت ڪڍن ٿا ته انهن جي چوڻ ۾ نه اچو اهي بدبخت ملا آهن جيڪي سرڪار جي اهل بيت جي محبت سرڪار جي صحابه جي محبت هنن دلين مان سيني مان ڪڍن. پر هنن کي پنهنجي علم تي پنهنجي نيڪين تي ناز آهي، اسان کي ناز آهي ته سرڪار جي محبت تي ناز آهي، اسان کي ناز آهي ته سرڪار جي اهل بيت جي محبت تي ناز آهي، اسان کي ناز آهي ته سرڪار جي صحابه ڪرام، اولياء ڪاملين، صالحين، صادقين پنهنجي ڪامل اڪمل مرشد جي محبت تي ناز ۽ فخر آهي. هڪڙي اهل بيت جي شان ۾ حديث بيان ڪيا بيان ڪيا مان ڇا عرض ڪيم انهن ٻيو نمبر مولن ٻيو نمبر مفتين جي چوڻ ۾ نه اچو انهن کان بچو انهن جو بهترين طريقو اهو آهي ته الله جي ڪامل اڪمل ولين جي صحبت ۾ اچو انهن کان اچي سکو. سرڪار فرمايو، سوال ڪرڻو اٿو ته الله جي ڪامل ولين جي بارگاهه ۾ اچي سوال ڪيو. سوال ڪرڻو اٿو ته الله جي ڪامل ولين کان سوال ڪيو. ته سرڪار فرمائن ٿا. بابا اهل بيت جي محبت کان بغير ڪو عمل سرڪار فرمائن ٿا قابل قبول ناهي ڀلي ڪيڏو به نمازي هجي روزيدار هجي قرآن جو قاري هجي انهن جي سيني ۾ اهل بيت جي محبت ناهي ان جو ڪو عمل قابل قبول ناهي. سرڪار فرمائن عن جابر بن عبد الله قال ما خطبنا رسول الله صلي الله عليه وسلم يقول. الله جا ڪامل اڪمل ولي اهي هوندا جيڪي پنهنجي نگاهن سان گنهگارن کي خريد ڪندا، جيڪي پنهنجي نگاهن سان گنهگارن جون تقديران بدلائي ڇڏيندا. جهڙي طرح اسان ۽ توهان جون تقديران الله جي ڪامل اڪمل ولي اسان ۽ توهان جي ڪامل اڪمل مرشد اسان ۽ توهان جون تقديران بدلائي ڇڏيون آهن. ڪو بابا سياسي ليڊر ايندو آ ان جو استقبال هيٺيان پئسن تي ڪرائيندا آهن، پئسا تقسيم ڪندا آهن ته بابا جڏهن اسان جو ليڊر اچي ته هيڏهون نعرو شروع ڪجانء، هيڏهون نعرا شروع ڪرائجانء، هتي به نعرا هڻجو، هيئن ڪجو، هونئن ڪجو، فلاڻو ليڊر اسان جو زنده باد، فلاڻو ليڊر زنده باد، پر مان اهو چوندو آ ليڊر دنيا جو ڪو ليڊر ليڊر ناهي. ليڊر آهي ته سرڪار جو سچو غلام اهو سچو ليڊر آهي. جهڙي طرح ڪي عاشق فرمايو ان ڪي جو غلام هو گئي وقت ڪي امام هو گئي. جڏهن ڪو سياسي ليڊر اچي ان جا هيٺيان استقبال ڪن ٿا ان جو. عاليشان استقبال ٿو ٿئي. اهو هڪڙو دنياوي ليڊر آ، اچڻ وڃڻ وارو ليڊر آ، پر هي اهو ليڊر اٿو، روحاني ليڊر، سرڪار جي نظرن جو نوازيل ليڊر، مولا علي جي نظرن جو نوازيل ليڊر، اما خاتون جنت جي نظرن جو نوازيل ليڊر، حسنين ڪريمين جي نظرن جو نوازيل ليڊر، ڪربلا وارن جي نظرن جي نوازيل جو ليڊر. ٻيو اهو به چوان. صديق جي نظرن جو نوازيل ليڊر. بابا اسان صحابه سان به پيار ڪندا آهيون اسان صحابه سان به پيار ڪندا آهيون پر سرڪار جو فرمان آ اهل بيت جي محبت مومن ۽ منافق ۾ ڪسوٽي آهي اهل بيت جي محبت جنت جي سند آهي. اهل بيت جي محبت ايمان جي نشاني آهي. اها اهل بيت جي محبت اسان جي سيني ۾ مرشدن ڪريمن وجهي ڇڏي آ. تنهنجو ابو ڏاڏو پڻ ڏاڏو به ايندو آيو ويو. اهو اسان کان اسان جي سينن مان اهل بيت جي محبت انهن نه ڪڍي سگهي. تون ڪاڏانهن ڪڍي سگهندين اي ملا. هاڻي اهو استقبال ڪيو نعري تڪبير جي نعري سان، نعري تڪبير ٽي دفعا الله اڪبر چئو، الله اڪبر الله اڪبر، نعري تڪبير نعري تڪبير. جذبي ۾ مزو نه ٿو، ٿڪي ويا آهو، ٿڪي ويا آهو، نعري تڪبير ٽي دفعا چئو الله اڪبر، نعري تڪبير، نعري رسالت، نعري رسالت، نعري رسالت، نعري تحقيق، نعري تحقيق، نعري تحقيق. نعري حيدري، نعري حيدري، نعري حيدري، مرشد حسين، رهبر حسين، رهبر حسين. من قلت مولا، من قلت مولاه. سرڪار ڇا فرمايو جنهن جو مان مولا آهيان علي به ان جو مولا آهي. سرڪار فرمائن ٿا مان تمام ايمان وارن جو مولا آهيان ته مولا علي به تمام ايمان وارن جو مولا آهي. من ڪنت مولا سڀ چئو علي مولا. مرشدن ڪريم جو استقبال ڪرايو مولا علي جي نعري سان. الله اڪبر سان الله الله ڪرڻ سان شيطان ڀڄندو آهي، حيدر حيدر علي مولا علي مولا ڪرڻ سان منافق ڀڄي ويندو آهي. من ڪنت مولا توهان چئو علي مولا علي مولا. مولا، من ڪنت مولا، آواز بلند چئو، للڪار سان چئو، من ڪنت مولا، من ڪنت مولا، سرڪار ني بولا، جس کا مين مولا، چئو علي اس کا مين، اس کا علي مولا، مان چوان جس کا مين مولا توهان چئو علي مولا، من ڪنت مولا، چئو علي مولا، من ڪنت مولا، سرڪار ني بولا، جس کا مين مولا، اس کا، جس کا مين مولا، چئو علي مولا، علي مولا، علي مولا، علي مولا، علي مولا، حيدر، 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 شاهه مردان، شاهه مردان، شير يزدا چئو حيدر، توهان حيدر حيدر چوندا وڃو، شاهه مردان، شاهه مردان، شير يزدا، شير يزدا، شاهه مردان، شير يزدا، شاهه مردان، شير يزدا، قوت مرد، شاهه مردان، شير يزدا، علي جو نعرو اهو اٿو منافق کي ڀڄائيندو اٿو. مولا علي جو نعرو منافقن کي ڀڄائيندو اٿو. منافق چوندا آهن اسان جا نڪاح ٽٽي پوندا آهن. مان چيو توهان جا اڳ ۾ ڪاٿي آهن نڪاح جو ٽٽڻ؟ توهان جا اڳ ۾ نڪاح آهن ئي نه ته ڪڏهن به ٽٽندا. پر نعري حيدري جي نعري سان اسان جي ايمان واري پيٽي اڃا وڌيڪ چارج ٿيندي آهي. شاهه مردان، شير يزدان، قوت پروردگار، لا فتح، لا فتح الا علي، لا سيف الا ذوالفقار، حيدر، حيدر، مان مائيڪ ڇڏيان ٿو، حيدر، حيدر، للڪار، للڪار، هٿن کي ڇنڊو، پرچو، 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 حيدر، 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 حيدر.